پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ تعینات بھارتی فوجی کشمیری عوام دا کسی خوف اور ݙر دے بغیر بے دردی دے نال قتل عام کر رہے ہن۔ 25 جنوری 1990 شمالی کشمیر دے قصبہ ہندواڑہ وچ درندہ صفت اور سفاک بھارتی فوجیاں سݨ گھٹ تے گھٹ 25 کشمیریاں کوں گولیاں دا نشانہ بݨا کے شہید کیتا۔ ہندواڑہ قتل عام وچ ملوث بھارتی فوجی 34 سال گزرݨ دے باوجود بھی سینہ تاݨ کے پھر رہے ہن۔ کشمیری عوام پچھلے 34 سالاں تے ہندواڑہ جیسے کئی قتل عام دا مشاہدہ کر چکے ہن۔ کشمیری عوام قصبہ ہندواڑہ وچ بھارتی سفاکاں دے ہتھوں خون دی ہولی کھیݙݨ آلے ڈراوݨے واقعے کوں کسی بھی صورت وچ بھلا نہیں سکدے۔ بھارتی فوجیاں سݨ مقبوضہ جموں کشمیر وچ 1989 تے گھن کے ہݨ تک اجتماعی اور انفرادی کئی سارے قتل عام کیتا ہے۔ پچھلے 35 سالاں تھیں 96,287 کشمیری بھارتی گولیاں دا نشانہ بݨے ہن۔ انہاں وچوں 7325 کوں گرفتار کیتا اور اس دے بعد وچ جعلی مقابلہ وچ شہید کیتا ڳیا ہے، جد کہ 8000 تے زیادہ کوں گرفتار کر کے لاپتہ کیتا ڳیا ہے۔ ہندواڑہ جیسے قتل عام دی یاداں کشمیری عوام دے ذہناں وچ اڄ بھی اسی طرح تازہ ہن۔ ہندواڑہ قتل عام دا مقصد کشمیری عوام وچ خوف اور دہشت پیدا کرنا سا اور بڑے پیمانے دے اُتے قتل کرنے دا مقصد مقبوضہ جموں کشمیر وچ آبادی دا تناسب وٹا کے اس دی مسلم اکثریتی حیثیت کوں ختم کرنا ہے۔ ہندوتوا دے متاثر مودی حکومت سݨ مقبوضہ جموں کشمیر وچ مظالم دے تمام ریکارڈ توڑ کے ݙین۔ اندھا دھند قتل عام اور غارت گری کشمیری عوام کوں حق خود ارادیت دی جدوجہد تھیں کسی بھی صورت وچ روک نہیں سکدی اور او بھارتی تسلط تے مکمل آزادی حاصل کرنے تک آرام دے نال کسی صورت وچ نہ اڄسن۔ کشمیری پچھلے 76 سالاں دے بھارتی ریاستی دہشت گردی دا سامݨا کر رہے ہن۔ جد تک مقبوضہ جموں کشمیر کوں غاصبانہ اور ناجائز بھارتی تسلط تے آزادی نہیں حاصل ہوندی، اس وقت تک ایہ قتل عام بند نہیں ہو سکدا۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دے ہتھوں قتل عام کشمیری عوام اقوام متحدہ دے زیر اہتمام جنگی جرائم دے ٹریبونل تھیں تحقیقات دا مطالبہ کر رہے ہن، تاں جو بدترین جرائم وچ ملوث بھارتی فوجیاں کوں انصاف دے کٹہرے وچ کھڑا کر کے انصاف دے تقاضے پورے کیتے جا سکن۔ بھارتی فوجیاں دے ہتھوں قتل عام کشمیری عوام کوں آزادی دی جدوجہد تھیں کسی بھی صورت وچ روک نہیں سکدے۔